از اینترنت یک وریانت کتابچه رو یافتم، وریانت 7 از قسم 1. قسم математика رو خواستم با شما کار کنم. بیاین خیلی دیده برایم سوال ها رو. دیگر وریانت ها رو میدم. سوال ها دیگر باشن، موضوع با دیگر نزدیک هستن. خیلی بیاین اکنون کار کنیم. سوال 1. از انبار که در آن 5 تن شکر ذخیره گردید، 5 تن 5000 کیلوگرم است. به مغازه 1195 به مغازه دوم 1380 کیلوگرم زیادتر شکر فرستادند. در انبار چند کیلوگرم شکر باقی ماند؟ یعنی در یکمش این یک سوال جمع است 1195. در دومش همین قدر باز زیادتر، یعنی 1385 کیلوگرم زیادتر. یعنی در انبار یکم من یک بار نویسم، در انبار دوم. وقتی من اینها رو جمع میکنم همگی چند کیلوگرم میشود؟ تک به تک اگر جمع کنیم 5 میشود. یک در خاطر است 8 6 7 دو در خاطر است 5 7 میشود. اینجا 3 میشود. یعنی همین قدر به مغازه شکر تقسیم کردیم و گفتیم در اول در انبار 5000 بود. طرح کنیم اگر 5000 طرح 3775 این میشود 1225 کیلوگرم. یعنی جواب یکم هم میشود. دوم سوال حساب کنیم میگن. اول قوس رو حساب میکنیم، بعد تقسیم ضرب جمع‌تر. در می قوس یکم چند میشود؟ 5 کوب این 125 125 مینوسی 27 3 کوب 27 میشود. تقسیم 36 مینوسی 22. یکم قوس این چند میشود؟ این میشود 98. تقسیم است دوم قوس به ما چند میده؟ 8 14 رو میده. اگر ما این تقسیم رو اجرا کنیم چند میشود؟ 7 میشود. جواب ما 7. سوال 3. بیاین اول دوم قوس رو ضرب که همش هست. دوم قوس رو ضرب کنیم چند میشود؟ مینوس پلوس میشود و شکل ضربی ما این طور رو میگیرد. ضربی 9 از 9. بیاین رو به چی گردانم؟ کسری نادرست گردانم. 9 10 تقسیم 3 ضربی 9 تقسیم 10 میشود. از اینجا ما اختصار میشود 10 و 10 9 و 3 میشود. جوابی 3 هم میشود. سوال 4 مدل است. از مدل هم وقت عدد ها مثبت میبرایند. یکمش مثبت میشود، دومش مینوسی 1 دونه 1 تقسیم 1. یعنی این طرح ما باید اجرا کنیم و این چند میشود؟ 1 تقسیم 7 قسم اختصار میشوند 3 مینوس 2. جواب ما د میشود. سوال 5 گیومتر کنج رو میپرسد. سوال مشکل نیست. این کنج راست است. کنج راست چند؟ 90 گرادوس و الفا برابر 20 گرادوس میشود. این 5 سوال اول و دیگر سوال رو دوام کنیم. سوال 6. در طرف سکنجی ABC یک سکنجی داریم. ABC داریم و از اینجا چون AB یک نقطه D است در طرف AB. AD 5 و BD 7. دروازه AB رو یابین. یعنی AB جوابش چند میشود؟ 12 میشود. دروازه وکتور رو یابین. دروازه وکتور فرمول داشت. چی بود فرمولش؟ دروازه D برابر گیم در ریشه کوادراتی کامپوننت ها، یعنی 2 کوادرات جمعی مینوس 16 در کوادرات جمعی مینوس 8 در کوادرات و در درون ریشه 4 جمعی 256 جمعی 64 میشود. و این چند میشود؟ اگر ما این جمع رو کنیم 302 324 در ریشه 324 و این اگر ریشه رو یابیم 18 میشود. جواب ما 18. سوال 8. حجم پارالپید رو باید یابیم. حجم پارالپید چه میابیم؟ طرف‌های اساس 9 و 9 5. حجم پارالپید برابری مساحت اساس ضرب بلندی. از ما بلندی رو میخواد. ما از اینجا چی میدونیم؟
سوال 8 میاد. از این ما میدونیم که 4 تا 37 برابر است به 92 ضرب 95 و اینها ضرب بلنده. یعنی من این رو تستر کار کنم خیلی کلکولاتر شما اینو کار کرده میتونیم بکنم. یعنی 92 ضرب 95 برابر میشه 84. یعنی بلندی رو با یاری گفتن چیکار میکنیم؟ 437 تقسیم 84 میشود. 437 تقسیم 84 این برابر میشود به 5. جواب ما 5 میشود. سوال 9 چی میخواد؟ مساوات شکل رو یابین. بیاین شکل رو اول به قسم جدا کنیم. اگر ما این رو جدا کنم 10 میشه، اینجا هم 10 میشود، این قسمش هم 10 میشود و اینجا 6 اینجا 4 میشود. مساوات این قسم چه میشه؟ قسم یکم میگیم. مساوات قسم یکم برابر 100 میشود. بلندی ضرب اساس در اینجا باشه 4 40 میشود و جمع هرشون 140 میشود. در کدام چهارک کوتانگیز مثبت است؟ کوتانگیز و تانگیز در یک خیل چهارک مثلا این و 1 و 3 باید دانیم. ایزود باید دانیم. سوال های 11 ریشه مدل رو یابین میگن. یکم مدل رو کار کنیم. قوس رو اگر کشیم چی میشد؟ 3x minus 80 برابر 520 و این مدل دشوار نیست. 3x برابر 600 میشود، x برابر 20 میشود. 200 میشود، 20 نه 200. سوال 12 حساب کنید. تانگنس 13 پی تقسیم 3 چند میشود؟ ما میدونیم که در هر یک دو پی تانگنس به کنج اول میباید. بیاین اول چند دو پی یعنی چند دور اول میزند این. یعنی من 13 پی را ایخی نمیشته میتونم. 13 پی تقسیم 3 این برابر است به 1 تقسیم 3 جمع 4 پی. من ایخی نمیشته میتونم. از این 4 پی چند دو دوره میزند و به 1 تقسیم برگشتن. این به تانگنسی 1 تقسیم 3 پی برابر است. یعنی این رو کنج رو ما باید ببینیم. این از روی جدول که در آخر کتابچه هست یافته میتونه. تانجنت چند میشده؟ تانگنسی 60 گرادوس تانگنسی 60 گرادوس ریشه 3 ریشه 3. سوال 13 اینو هم باید دانیم. کوسینوس 3 این ریشه 3 تقسیم 2 در عقب کتابچه هست. جمع سینوس 0 این 0 است. ریشه 3 تقسیم 2 میشود. سوی معین فونکسی رو یابین. سوی معین فونکسی فقط به x نگاه میکنیم و نگاه کنیم دایره چه سیان یعنی داخلا از کجا تا از کجا؟ از مینوس 5 تا 9. یعنی سوی ما از مینوس 5 تا 9 همه عدد ها است، لیکن دایره که سیاه است قوزی محکم باید مونه. یعنی جواب ما 3 میشود. مینوس 5 و 9. سوال 15 فونکسی داشته است. ریشه مثبت مدلی حاصل آن رو یابین. اول حاصلش رو یابیم. حاصل این مدل چند میشود؟ x کوادرات مینوس 4 میشود و این مدل رو ما باید یابیم برابر 9 کرده. از اینجا دو جواب هست. x برابر پلوس مینوس 2 و از اینجا فقط مثبت رو گیریم 2 میشود. سوال 16 گرافیک فونکسی مدل 2 یعنی 2 ضرب مدل x و مینوس x کوادرات چند مرتبه هم دیگر رو میبرد. تصویر کنیم. کوردینات داریم. رنگ و حرف گیرم. 2 ضرب مدل x گرافیکش کمی شود و دیگرش باشد مینوس x کوادرات. این پارابولا که در پایین نگاه میکنم و در یک نقطه یعنی دیگر رو میبرم. جواب 1 یا اینکه میتوانید کار کنید.
баробар мекунем. бояд ин модулро кор кунем. аз модул бояд халос шавем. ҳар тараф квадраташро мегирем. чӣ мешавад? 2х квадрат баробари х дар дараҷаи 4 ва аз инҷо як реша дорад ва он чӣ мешавад? х баробари 9 санҷида метавонем. ё ин ки расман рафта метавонем. дар баъзи вариантҳо ҳамин парабола ихе омадагӣ аст. агар дар минус х квадрат минус 1 агар мисол минус 1 бошад, масалан ихе бошад, дар баъзи вариантҳо дидам ин поё меравад, яъне хати буриш надорад. агар ин боло равад, ду хати буриш дорад. ва дар ин савол фақат як. мисоли 17 барои кадом гӯем бида барои кадом қимати x функсия ба 6 баробар аст, яъне модула аст. ин модуларо бояд баробари 6 кунем ва x-ро ёбем. ин чӣ мешавад? 6x минус 1 баробари 3 зарби дарун ба дарун 6 баробари 3x минус 3 мешавад ва x баробари 3 мешавад. чорумошбай мешавад. саволи 18 интегралро бояд ёбем. ин функсияро кадом аст? Тангенс аст. ман якбора нависам, яъне интеграли ин функсия ҳам вақт ба тангенс баробар аст. дар кадом маҳдудҳо 0 пи тақсими 4 ва бояд пи тақсими 4 монем минуси тангенси 0. ин қиматҳоям бояд аз захир китобча бояд бинем. 1 мешавад минуси 0 ҷоби мо 1. саволи 19 фоизҳоро ба касрҳо бояд гардонем. чӣ мегардонем? фоиз худаш 25% агар бошад, ин чӣ маъно? аз 100 25. яъне ман ихтисор кунам 1 тақсими 4 мешавад. яъне а ба чӣ меравад? 3 меравад. а ба 3. 40% чӣ маъно? аз 100 40%, яъне агар ман 20 ихтисор кунам чӣ мешавад? 2 тақсими 5. б ба чанд меравад? 2 меравад. б ба 2. 75% ам хел. аз 100 75 ба 25 ихтисор кунам чанд мешавад? 3 тақсими 4. ин мешавад 5. 5 мешавад. 20% аз 100 20 ба 20 ихтисор кунем 1 тақсими 5. яъне ҷавоби д 4 мешавад. давом мекунем. мисоли 20 ман дар инҷо шаклҳоро мондам пешакӣ барои тестар фаҳмидам. мувофиқат бояд кунем. мувофиқати бисёррӯя ва миқдори қуллаи онро муайян кунем. биён аввал қати тетраэд сар кунем. тетраэд шаклаш ин аст. ин тетраэд аст. чанд қулла дорад? 1 2 3 4. 4 қулла дорад. яъне 3 ба 4 меравад. ин шаклро дорем ва ба а биёем. тетраэд сарбурида, яъне ин сарашро агар мо бурем чанд қулла ба вуҷуд меояд? фикр кунем ки ман сарашро буридам ва инҷо нест шуд. чанд қулла мешавад? 1 2 3 поён мемонад. боз 1 2 3 ба вуҷуд меояд, яъне 6 дона мешавад. а 3 мешавад. кубро мо медонем чанд қулла дорад? 4 дар поён 4 дар боло 8 қулла дорад. б 1 мешавад. призмаи панҷкунҷа. призмаи панҷкунҷа дар болош 5 қулла дошта бошад, дар поёнаш ҳам 5 қулла дошта бошад, яъне дар ҳамагӣ 10 қулла мешавад. д 5. ин шаклро бояд донем барои кор кардан. 21 ба мавоза 112 кг себ 448 кг банан овардан. чанд фоизи ҳамин мева банан ташкил мекунад? ҳамагӣ чанд мева дорам ман? бояд ҷамъ кунам. 560 мешавад. 560 мева дорам ва барои фоизи бананро ёфтан чӣ кор бояд кунем? мева банан 448, яъне 448 тақсими умуми меваҳо зарби 100%. яъне инро бояд кор кунед. ихтисор мешаванд. яхтаи нол агар анҷо равем 448 ба 56 ба 8 ихтисор кунем, агар боло чанд мешавад? 56
56 میشد. با 8 اختصار کنیم پایام 7 میشود. 7 میشود ضرب 10 این 8 میشود، یعنی 80% رو تشکیل میکنه. شماری بازیکنان هر یک دسته برابر است. اگر در 3 دسته 15 نفر باشد، یعنی اگر 3 دسته 15 نفر در چی معنی دارد؟ در هر یک دسته 5 نفر است. 3 دسته برابر همه دسته 8 دسته 8 ضرب 5 40 میشود. 23 به دوره مرکزش در نقطه 0 رسنده AB گذارده شده است. رادیوس دوره یابید که اگر AB اینجا 21 باشد، AO 75 باشد، چه کار میکنیم؟ یعنی ما میدونیم که از رسنده باشد از مرکز هم و اگر یک خط گذارم این 90 گرادوس میشود و این رادیوس میشود. رادیوس میشود و یعنی فگور رو باید استفاده بریم. یعنی از ما چی میخواد؟ رادیوس کوادرات جمع 21 کوادرات برابر 75 کوادرات. اگر کلکولاتور ممکن باشد آسان‌تر به کلکولاتور کار کنیم. بخواهیم چی میشود؟ به کلکولاتور کمتر وقت میگیرد. 75 کوادرات minus 21 کوادرات میشود، یعنی فرق کوادرات رو من نوشته میتونم. minus 21 75 جمع 21 نوشته میتونم. این میشود 54 ضرب 596. و اگر این رو من یعنی به کلکولاتور حرکت کنم، کلکولاتور دورم کار میتونم، به کلکولاتور نشون دادم چه کار میشد؟ 54 رو چه نوشته میتونم؟ من 6 ضرب 9 نوشته میتونم. 96 رو من چه نوشته میتونم؟ 12 ضرب 8 12 ضرب 8 یعنی در آخر من اینو نوشته میتونم. 2 ضرب 3 6 رو 9 3 کوادرات است. 4 رو من 12 رو نوشته 2 کوادرات ضرب 3 نوشته میتونم. 8 رو باشه 2 در درجه 3. یعنی مقصدی من چیکار کردم؟ r کوادرات همه چند دو دارم در اینجا 5 6 دو دارم 2 درجه 6 ضرب 3 درجه 4 و اگر ری 6 رو گیرم درجه اینها به 2 تقسیم میکنم 2 درجه 3 میشه ضرب 3 درجه 2 8 ضرب 9 72. یعنی به کلکولاتور چه کار کنم میشه همون نشون دادم. میخواستم اگر کلکولاتور ممکن باشد کاری آسان. دوام میکنیم. مثال 24 حل بتونی کلانترین نابرابری رو یابید میگه. سوال 24 رو چه کار کنم میتونه؟ قوس رو باید بچویم. این میشد x کوادرات مینوس x مینوس 2 از 18 خورد. این 18 رو باید به طرف چپ گیرم. x کوادرات مینوس x مینوس 20 میشود از 9 خورد. اکنون من باید ریشه ها رو یابم. ریشه ها باید دیسکریمینانت یا که به قوس رو باید جدا کنم. x مینوس 5 x جمع 4 از 9 خورد، یعنی ریشه های ما 5 و مینوس 4 است. و چیکار میکنیم؟ خط x رو میکشیم از مینوس به آخر سر میشود تا مینوس 4 از خورد 5 و به آخر. با ما منفی لازم است. یک عدد رو انتخاب میکنم. مینوس 10 بگذار باشد پلوس میشود مینوس میشود و اینجا پلوس، یعنی جواب ما این قسم میشود. و بین اینها از همه کلانترین حل بتونی کلانترین رو یابید میگه و آن چی میشود؟ یعنی x من از 5 تا مینوس 4 5 و مینوس 4 داخل نیستند چون که برابری نیست در اینجا و x کلانتری بتونی من 4 میشود. مثال 25 سه ازاگی کوادراتی با ضرب چند جدا کرده شده است. قیمتی ب رو یابیم. یعنی فقط همین آخرین عدد نگاه کنیم با ما کفایه است. مینوس 65 نگاه کنیم برای چی؟ چون که ضربی هر دو این باید با مینوس 65 دید. یعنی خودش پلوس 5 ضرب مینوس میشود. مینوس 65 برابر مینوس 5 ب، یعنی تقسیم باید کنم چند میشود؟ 13 میشود. ب برابر 13. یا اگر کنیم قوس رو بشویم، یعنی شرط نیست لازم نیست، یعنی آخرین اعضا باید برابر باشند. مثال 26 معادله 8 رو چه نوشته میتونیم؟ 2 در درجه 3. اگر اساس ها برابر باشند درجه هم باید برابر باشند.
چیکار میکنیم؟ ریشه 4x مینوس 5 تقسیم 3 برابر است به 3. کвадрат میگیریم هر طرف رو. 4x مینوس 5 تقسیم 3 برابر 9 ضرب میکنیم 4x مینوس 5 برابر چند؟ 27 و 27 جمع 5 32 4x برابر 32 x برابر 8 می شود. سوال آخرم 27 از پروگرسی است. 5 اعضای اول پروگرسی رو گیومتری یابیم. فرقشون یابیم. چقدر زیاد شده است؟ ضرب مینوس 2 ضرب مینوس 2 ضرب مینوس 2 به فرمول هم کار کرده میتونیم. به فرمول کار کنیم. هم عدد 5 اعضای اول رو میپرسد. یعنی بسیار دشوار است. 3 مینوس 6 12 ضرب مینوس 2 مینوس 24 ضرب مینوس 2 48. همین عدد رو ضرب کنیم دیگه. عدد های ضرب کنیم جمع کنیم دیگه. منفی و مینوس می شود. مثبت و 63 ترک کنیم 33. همین است. یا اگر خواهیم در اخیر کتاب چه فرمول است فرمول استفاده بکنیم. یعنی فرمول اگر استفاده بریم چی بود؟ 5 اعضای اول من باید اعضای یکم 3 است. بعد کرتی زیاد شده مینوس 2 است. مینوس 2 5 اعضای اول مینوس 2 در درجه 5 مینوس 1 مینوس 2 مینوس 1 می شود. کتی فرمول کار کرده شدم. 3 ضرب سرعت مینوس 33 مخرج مینوس 3 11 33 با همون جواب آمد. یعنی 33. یعنی 27 سوال حل کار رو همین خیلی است. خطا یعنی امید دارم که خطا نکردم. خطای مایده که اریفمتیکی بفهمیم جواب درست هستم.